السلام علیکم دوستو، بھراوو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید ہے سارے خیریت نال ہوسن۔ اڄ میں اپݨا ولاگ سرائیکی زبان دے وچ یوز کریساں۔ ٻہوں سارے بھراواں دی فرمائش ہے کہ تساں سرائیکی دے وچ اپݨی، کیونکہ تہاݙی مادری زبان سرائیکی ہے، تساں سرائیکی دے وچ تساں ساکوں نویں انفارمیشن آندی ہے یا کوئی نواں پلیٹ فارم آندے یا آن لائن ارننگ آندی ہے، تساں کجھ وی ہووے تے تساں ساکوں اپݨی سرائیکی زبان ݙسیسو۔ اے کیونکہ ساݙی اپݨی زبان ہے، اساں اپݨی زبان ٻولیسوں تے اپݨے علاقے دے، اپݨے سارے جیڑھے سرائیکی بھرا ہن، سارے اونکوں ڳالھ سمجھ آندی۔ کوئی ایہو جہے بھرا ہن سارے جیڑھے نا انہیں کوں اردو وی نہیں آندی۔ ٹھیک ہے، کوئی ایہو جہے الفاظ وچ یوز تھی ویندن، انگلش یوز تھی ویندی ہے، او تے بالکل وی نہیں ڄاݨدے۔ لہذا تساں جیڑھی وی ویڈیو بݨائی کرو نا، اپݨی زبان دے وچ بݨائی کرو۔ تے اڄ ویڈیو دا آغاز کریندے پئے ہیں۔ اڄ ویڈیو دا آغاز ہک آن لائن ارننگ دے حوالے نال کریندے پئے ہیں کہ بھئی اساں یعنی گھر ٻہہ کے پیسے بلی کیویں کما سڳدے ہیں بغیر یعنی ٻاہروں ڳئے یا بغیر ٹائم زیادہ خرچ کیے، 5-7 منٹ دی محنت دے وچ نال اساں گھر ٻہہ کے ارننگ کر سڳدے ہیں۔ تے گھر ٻہہ کے ایزی پیسہ جاز کیش دے وچ وی پیسے گھن سڳدے ہیں۔ او طریقہ کار تہاکوں میں مزید ݙسیندا پیاں۔ اساں سارے کنے پہلے اساں نا پلے سٹور تے لڳے ویسوں۔ پلے سٹور دے وچ PEC دی پلیٹ فارم وچ ایپ ہوسی، اوں ایپ کوں تساں ڈاؤن لوڈ کر گھنسو۔ ایپ ڈاؤن لوڈ تھی ویسی تے میں تہاکوں ݙیساں لنک۔ تساں سارے کنے پہلے ہوسو میݙے واٹس ایپ دے وچ۔ واٹس ایپ نمبر میں سکرین تے ݙے کھڑیساں۔ سامݨے اتھاں واٹس ایپ the number آ کھڑسے وے۔ اے نمبر آندا پئے واٹس ایپ تے۔ تساں ایں واٹس ایپ نمبر تے جوائن کریسو۔ تے جوائن کرݨ دے بعد تساں تہاݙے جیڑھے سوال ہن، او سوال میں تہاکوں کلیئر کریساں انشاءاللہ۔ تے لنک میں تہاکوں واٹس ایپ تے ݙے ݙیساں۔ تساں واٹس ایپ تے لنک آ کے اکاؤنٹ بݨیسو، اکاؤنٹ بݨا کے، اکاؤنٹ کیویں بݨسی؟ اکاؤنٹ ترائے طریقے نال بݨسی۔ ہک اکاؤنٹ سمپل، جیویں اساں وی یوزر نیم پاسورڈ پا کے چار نمبریں the code او ݙے کے کریئیٹ اکاؤنٹ کر گھنسوں۔ ٻیا ہے جی میل دے تھرو۔ تے سادے کنے سادہ سے جیڑھا نا اکاؤنٹ ہے، جیڑھا میں تہاکوں ݙس ڳیا، یوزر نیم لکھو، پاسورڈ کریئیٹ کرو، تے نال چار ہندسے the code ہوسی، او اوکے کر کے کریئیٹ اکاؤنٹ، اے اکاؤنٹ تہاݙا بݨسی۔ ٻیا آپشن ہے جی میل دا۔ بلی تساں جی میل دا اکاؤنٹ، جی میل پیسو، جی میل دے بعد چار ہندسے the code ہوسی، اوکوں لکھ کے ولا تہاݙی جی میل تے OTP ویسی، OTP چا کے ولا دوبارہ ݙیسو تے تہاݙا ولا اکاؤنٹ لاگ ان تھی کے سکسیسفل تھی ویسی۔ اے رہیا اے طریقہ۔ ݙوجھا ہے mobile number. Mobile number same طریقہ ہے، اوندا وی چار ہندسے والا موبائل نمبر ݙے کے چار ہندسے کوڈ کھڑا ہوسی، اوکوں لکھسیں، لکھݨ بعد تہاݙے میسج ویسی موبائل نمبر تے۔ میسج ونڄݨ دے بعد تساں نا ول OTP جیڑھا ہوسی، OTP لا کے ولا تساں اکاؤنٹ لاگ ان کر ویسو۔ اے طریقہ۔ میں تہاکوں آکھساں پہلا آپشن، یعنی اکاؤنٹ والا آپشن ہے جیڑھا نا پہلا، اتھاں یوزر نیم لکھو، پاسورڈ لکھو تے چار ہندسے کوڈ او لکھ کے کریئیٹ کرو، تہاݙا اکاؤنٹ لاگ ان تھی ویسی۔ اے طریقہ سیم ہے۔ تے اکاؤنٹ اوپن تھیوݨ دے بعد تے انویسٹمنٹ 100 ڈالر ہوݨا ضروری ہے، منیمم ڈپازٹ 100 ڈالر۔ 100 ڈالر تساں ڈپازٹ کریسو۔ ڈپازٹ کیڑھے طریقے نال تھیسی؟ ڈپازٹ سیل پرچیز یعنی ڈپازٹ بینانس اکاؤنٹ نال تھیسی۔ ٹھیک ہے، بینانس اکاؤنٹ وچوں اساں گھن وی بینانس کنے سڳدوں، ݙے وی بینانس کوں سڳدوں، یعنی ڈپازٹ وی بینانس کنے کرنے، وڈرا وی بینانس کنے کرنے۔ تے تہاکوں ہݨ مزید ݙس ݙیواں، تساں آکھو بھئی ساکوں ڈالر فار ایگزامپل 100 ضرورت ہے، اساں کیڑھے طریقے، تہاکوں اساں بینک اکاؤنٹ ݙے ݙیسوں، اساں کنے جیڑھا بینانس اکاؤنٹ دے بیلنس 100 ڈالر کھڑے یا کہیں ٻئے کنے منگا کے ݙیسوں، تہاکوں 100 ڈالر مکمل یعنی تہاکوں اکاؤنٹ وچ پہنچا ݙیسوں۔ ٹھیک ہے، ہݨ اکاؤنٹ دے وچ کیویں پوسی، یعنی اکاؤنٹ دے وچ آپشن ہے ڈپازٹ دا، یعنی ویلٹ والے آپشن دے وچ ویسوں، اکاؤنٹ اوپن تھی ویسی۔ اکاؤنٹ اوپن دے چار آپشن ہوندن۔ پہلا آپشن ہے بھئی ہوم دا، ݙوجھا ویلٹ دا، ٻیا آرڈر دا، ٻیا تریجھا ہے یعنی سیل پرچیز کتنا تھی چکی، او پوری تفصیل چیک کرݨ واسطے۔ ٹھیک ہے، اے تے تھی ڳئی ہے۔ ہݨ ویلٹ والے آپشن تے ویسوں۔ ویلٹ والے آپشن دے بعد تہاکوں سکرین تے ہک پیج وی شو تھیندا پئے، او وی ݙیکھ گھنو۔ ویلٹ والے آپشن تے ویسی، اتھاں آپشن آ ویسی ڈپازٹ دا۔ ٹھیک ہے، ڈپازٹ جیڑھا آپشن ہوسی، جیڑھا نا اپݨے بیلنس دے تلے ڈپازٹ والا آپشن، اوکوں اوکے کریسن تے او تساں کنے کرنسی منگسی، کیڑھی کرنسی ہے۔ USDT دے وچ کرنسی شو تھیندی پئی ہوسی۔ USDT یعنی TR20 لکھیا کھڑا ہوسی۔ اوکوں سلیکٹ کر کے تلے سبمٹ کر ݙیسو تو تہاکوں والٹ ایڈریس ݙے ݙیسی، یعنی لنک ݙے ݙیسی، تساں او کاپی کر کے تساں اپݨا بائنانس ہووے تے ٹھیک ہے، نہ ہی ہووے تے لنک ساکوں سینڈ کر ݙیسو۔ تے تساں ساکوں پیسے ݙے ݙتے ہوسن، اساں تہاکوں ڈالر تہاݙے اکاؤنٹ ڈائریکٹ وچ پہنچا ݙیسوں۔ ایندے بعد ولا اوندے اکاؤنٹ ویریفائی ویلے اکاؤنٹ کوں ایکٹیو کرواؤ، ٹھیک ہے۔ اکاؤنٹ ایکٹیو واسطے ساکوں 5 منٹ ݙیسو، 5 منٹ بعد تہاݙا اکاؤنٹ ایکٹیو تھی ویسی۔ تہاݙا والا آپشن اتھاں کہ یا سیل پرچیز کیا ہے، اتھاں کہ آرڈر ہوندن، سیل پرچیز کرݨا ہوندا، آرڈر ویلے اوکے کر کے وی 3 کنے 4 ݙینہہ دے اندر اندر تہاکوں یعنی کہ اپݨے بیلنس دے نال نال تہاݙا یعنی کمپنی پرافٹ وی ݙے ݙیسی۔ ہݨ 100 ڈالر تہاݙا جیڑھا کھڑے، اوکوں اساں سیل پرچیز تے لاوݨے۔ یعنی چیزاں جیڑھا اساں کنے کھڑن، او اساں گھنݨ شروع کر ݙیسوں۔ کمپنی دے ذمے ویچݨ، ٹھیک ہے۔ تے او ݙسی پئے منیمم 3 کنے 4 ݙینہہ دے اندر اندر تہاکوں یعنی کہ جیڑھے آرڈر لئی ٻیٹھو سو 6، 7، 10، 11، اوندے نال تہاکوں آرڈر مکمل تھیوݨ دے بعد تہاکوں یعنی کہ منافع، یعنی منافع ہی علیحدہ خانے ݙے ݙیسوں اور ڈپازٹ تہاݙا یعنی اویلیبل بیلنس ہوسی، او ہی علیحدہ شو کریسوں۔ او وی سامݨے ݙیکھسو تے سکرین شو تھیندی پئی ہوسی کہ والٹ والا یعنی جس چیز سیل پرچیز تھیوݨ دے بعد پرافٹ کتنا، بعد کتنا آرڈر لڳ ڳئے، اے ساری تفصیل تہاݙے سامݨے آندی پئی ہے، ٹھیک ہے۔ ایندے بعد جیڑھا ݙوجھا آپشن ہے، بھئی ہݨ وڈرا، وڈرا اگر تساں اپݨا پرافٹ دا گھنݨے تے اوندے چ اے ہے کہ منیمم وڈرا کراوݨ واسطے 20 ڈالر ہوݨا ضروری ہے، ٹھیک ہے، 20 ڈالر۔ تے تقریباً 20 ڈالر تھیندن 8 ݙینہہ دے اندر اندر۔ نویں ہوندے جیڑھے نا، ہوں ٹائم دی ڳالھ پیا کرینداں۔ تے زیادہ کنے زیادہ لیٹ 8 ݙینہہ، ٹھیک ہے۔ یعنی 20 ڈالر کنے ٹپ ویسی، تساں یعنی 20 ڈالر دا وڈرا لا سڳدو، ٹھیک ہے۔ تے اے تھی ایں ڳالھ، اگر تساں ڈپازٹ زیادہ کریندو تے اوندے نال اے ہے کہ تہاکوں یعنی 200 ڈالر کریندو یا 300 کریندو یا 500، اگر کریندو 500 ڈالر فرض کیتا، 500 نال اے ہے کہ تساں ڈیلی دا 50 ڈالر تہاݙا یعنی کہ 3 کنے 4 ݙینہہ دے اندر اندر جیڑھا آرڈر کمپلیٹ تھی تے ولسی، تہاکوں 50 ڈالر مل ویسی۔ 50 ڈالر تساں روز دا وی وڈرا کرا سڳدو، ایندے وچ کوئی لمٹ کائنی، ٹھیک ہے۔ اے ڳالھ صحیح ایویں تھی ڳئی۔ ݙوجھی ڳالھ وی، ایندا ساکوں فیوچر کیا ہے، اے ساݙے واسطے کتنا بیسٹ ہے، او وی تہاکوں میں ݙس ݙیواں۔ ایندے واسطے بیسٹ ایں ہے، ایندے نال تساں ٹیم جوائن کرو، پنج بندے اگر ڈیلی جوائن کرویندو، تہاکوں اوندے یعنی فی بندے پچھوں 10 ڈالر تہاکوں آندے، یعنی 50 ڈالر او مل ڳیا، 50 ڈالر تہاکوں کمپنی ݙے ݙیسی بونس، ٹھیک ہے۔ ݙوجھا، تساں 15 ڈاؤن لائن اپݨے بݨا ویسو، کمپنی تہاکوں 50 ڈالر فی ہفتہ یعنی تہاݙی سیلری لا ݙیسی۔ ڳالھ سمجھدے پیو؟ یعنی مہینے دا کتنا تھیا؟ 200 ڈالر۔ مہینے دا 200 ڈالر تہاکوں فری دے وچ، یعنی تہاݙی تنخواہ لڳ ڳئی ہے مستقل واسطے۔ ٹھیک ہے، اے ہک یعنی آفر چلدی پئی ہے۔ ایندی محدود ہے، ان لمیٹڈ کائنی، اے محدود لمٹ ہے۔ کئی ٹائم ہی ختم تھی سڳدی، لیکن حالی تہاݙے واسطے بیسٹ ہے۔ ٹھیک ہے، تے اے ہا سسٹم تہاکوں میں ذرا سمجھا ݙتے وی۔ تے جیڑھے جیڑھے بھائی جوائن کرݨ چاہے، میرا واٹس ایپ نمبر ہے 0347 2756509۔ اے میرا واٹس ایپ نمبر ہے، ہک واری ول سݨ گھنو، 0347 2756509۔ کہیں بھراوے دا کوئی مسئلہ، کوئی سمجھ نہ آوے تے میں ڈسکرپشن دے وچ اپݨی لنک ݙے ݙیساں، تساں اوں لنک نال جوائن وی تھی سڳدو۔ ݙوجھی ڳالھ، اگر تہاکوں اے سمجھ نہ آندی پئی ہووے، ولا میرا واٹس ایپ گروپ ہے جیڑھا نا پی سی بزنس سٹور دا، او وی تہاکوں گروپ the link او وی ݙے کھڑیساں۔ جیڑھے جیڑھے بھائی دا مسئلہ مسائل یا کوئی آپشن ہے تے سمجھ نہ آندی پئی ہووے تو کمنٹ کرے میرے نال، میں او تہاکوں سسٹم سمجھا ݙیساں انشاءاللہ۔ تب تک دیں مجھے اللہ حافظ۔ اللہ ٻیلی۔